زرمبش۔ گوشداروک ءُ وانوکاں دروت ءُ دراہ بات ات۔ نندگ ءُ چارگ نہیں پندیں ادا۔ ارس کوہنیں نام بچکندیں ادا۔ ای کمار جاہی نئی شیراں دپ ءَ گپ بی کردا جنگ بندیں ادا۔ آشوبیں گواڑگانی بہاراں کریمئیں۔ آشوبیں گواڑگانی بہاراں کریمئیں۔ گوستگیں روچ ءَ واٹس ایپ ءَ وتی پرائیویسی پالیسی مٹ کتگاں، رازداری راہبند مٹ کتگاں، چہ ایشانی مٹ کنگ ءَ پد دنیا ءِ تہا واٹس ایپ کارمرد کنوکیں مردمانی تہا یک بے تاہیری ودی بیتگ ءُ آیاں واٹس ایپ یلہ داتگ ءُ بازیں مردم ٹیلیگرام کارمرد کنگ ءَ انت یا سگنل کارمرد کنگ ءَ انت۔ منی سوج ہم ہمیش بیت کہ شما واٹس ایپ ءِ جاہ ءَ سگنل کارمرد بکن ات یا ٹیلیگرام کارمرد بکن ات۔ من اگاں کسے جست بکن، من ہمے گوشاں کہ ٹیلیگرام چہ درساں شرتر انت۔ ٹیلیگرام ءِ تہا لکانی کچ ءَ وڑ وڑیں چینل است، تو کجام ہم چینلے ءَ کارمرد کت کن ات، آئی ءِ سبسکرائبر بیت کن ات، چہ آئی ءَ چونائیں ہم چیزے کہ ترا دوست بی، کتابے وانگ لوٹ ئے، حال ءُ ہبرے گوشدارگ لوٹ ئے، گوشداشت کن ات، کجام ہم بنگپ ءِ سرا۔ ہمے پیم ریڈیو زرمبش ءَ ہم وتی ٹیلیگرام چینل جوڑ کتگاں، نہ ایوکا چینل جوڑ کتگاں، بلکیں بوٹ ہم جوڑ کتگاں۔ ریڈیو زرمبش ءِ روبوٹ کہ استاں ءُ چینل استاں، اشانی میان ءَ چے پیر ہست، اے باروا من شمارا کموکے سرپدی دیاں۔ ریڈیو زرمبش ءِ شما اگاں چینل ءَ سبسکرائب کنگ لوٹ ئے، ایٹ the rate, انچوش کہ ما ادا اتکاں، ادا کہ یک آئیکانے استیں، سرچ ءِ نشانے، چو شواز کنگ ءِ ہما شیشگ ءِ رنگا انت، تو ایشی بجن ئے، ادا ایٹ the rate ءِ نشان ءَ بجن ئے، ادا بنبیس ئے RZ۔ RZ نبیسگ ءَ پد تو ریڈیو زرمبش ءِ بوٹاں دیست کن ئے کہ کجام کجام ایشی بوٹاں۔ ما لوٹاں کہ ریڈیو زرمبش ءِ یک چینلے ءَ جوائن بکناں۔ RZ Urdu, اردو ما ادا جا، RZ English تیوکا RZ ءِ سرا نہ، آئی ZBC پرنگ گوں، RZ English ZBC۔ اے ریڈیو زرمبش ءِ انگلش چینل ایں۔ RZ Balochi, اے بلوچی چینلے۔ بلوچی ءَ پیسرا یک چینلے استیں، آئی ءَ 30 سبسکرائبر ایں۔ اے چینل اے وہدی بند ایں، ایشی آئیکن ءَ شما بچارت کہ دگہ رنگے آئیکن ایں، نوکیں آئیکن۔ RZ Balochi, بلوچی ءِ زرمبش تیوکا بنویس ئے، شما بلوچی چینل ءَ دیست کن ئے۔ ریڈیو زرمبش بلوچی، اے وہدی 217 ایشی سبسکرائبر ایں۔ ریڈیو زرمبش ہندی ہم اے وہدی کار کنگا نہ، یک کوہنیں چینلے بیتا بند ایں۔ اے وہدی شما ایشی ءَ کہ بجن ات، جوائن بکن ات، شما چینل ءِ تہا جوائن کتا۔ اے ہرچی کہ اے چینل ءِ میڈیا ایں، ہرچی کہ شنگ کتگی ادا گندگا ات، اے تئی شمئے جند ءِ چوشیں نہ ایں۔ وتی جند ءِ گیلری نہ ایں، بلکیں شما چینل ءِ تہا ہرچ میڈیا استیں، ہرچ فائلے استیں شنگ کتگ انت، یا فائلاں شما دیست کن ئے، میوزک ہرچی کہ شنگ بیتا، میوزکاں دیست کن ئے، ہمینچو لنک کہ شنگ بیتگاں، لنکاں دیست کن ئے۔ بلے توری شما بنداتی رندا اے جوائن کتگ، ادا بچارے ما زانت نہ کناں کہ کئے کئے ادا سبسکرائبر ایں۔ ما تیوکا ہمینچو زاناں کہ 202، 18 مردماں ادا سبسکرائب کرتا۔ دگہ ایشی تہا ہچ رنگیں آپشن نیست ایں، من زانت نہ کناں، من ایشی لیو کت کناں، بلے من زانت نہ کناں کہ کئے کئے اے چینل ءِ تہا گون انت گون، بلے اے چینل ءِ ایڈمن کسے کہ بہ بی، آ زانت کن کہ چینل ءِ تہا کئے گون انت گوں، آیانی ہما کہ وتی اکاؤنٹ ءَ یک نامے دینت، ہما نام ءِ حساب ءَ زانگ بیت۔ بلے روبوٹ اش انت کہ اگاں تو ریڈیو زرمبش ءِ روبوٹ، انگریزی روبوٹ ءَ تو کارمرد بکنئے یا اردو روبوٹ ءَ، ما اردو روبوٹ ءَ ادا اسٹارٹ بکناں، من بزاں اے سبسکرائب کتا، نی من ءَ گوشی کہ تو ترا مراد بہ بی کہ تو ریڈیو زرمبش ءِ اردو بوٹ سبسکرائب کتا۔ ایشی نام زرمبش اردو روبوٹ۔ ادا نبیستہ کہ تئی اے روبوٹ ءِ کار چی ایں، ترا اردو ءَ ریڈیو زرمبش اردو ءِ حال و ہبراں پہ شما سر کنت۔ ایشی تہا ادا بچارے من زانت کنگا نیاں اور نہ کہ ایشی ایڈمن ہم نزان کہ اے کئے کئیا سبسکرائب کتا۔ ہما مردم کہ وتی ہما نام ءَ چیر دیگ لوٹاں کہ ایڈمن ہم مزانت، چونا چینلانی تہا کس دگہ نزان۔ شما چینل ءَ سبسکرائب بکنے ہم، بلے کسے لوٹی کہ چینل ءِ توکا اشیں کہ تر کوانی ڈیٹا ہم استاں، آیاں تو ادا چے ڈیلیٹ کت نہ کنے، چوشیں آپشن نیستیں۔ بلے اگاں روبوٹ ءَ تئی سرا چیزے بیت، اے زرمبش بلوچی روبوٹ ءَ منی سرا کہ اے اتکگاں، ادا چے اگاں من کلیئر ہسٹری ءَ بکناں، اے درست کلیئر بیان تو پدا برزا ہم ہچ نہ بی، جالا ہم ہچ نہ بیت۔ چینل اگاں تو کلیئر کت نہ کنے، چینل ءَ ہمینچو تو پشتا روان بے، کوانیں ڈیٹا ہم استاں، بلے چینل ءِ شری ایشیں کہ تو سرچ ہم کت کنے اے چیزے۔ انی اگاں ما سرچ بکناں بی این ایم، بی این ایم ءِ باروا ہرچ رنگی کہ نیوز استاں، منا آ نیوز دست کپنت۔ اے کوانیں نیوز بی این ایم ءِ 14 جنوری ءِ، ادا ما آئی ءَ گندگایاں۔ یا ما مردمی نامے سرچ بکناں، ڈاکٹر، ما سرچ کو، ڈاکٹر اللہ نذر ءِ باروا اگاں نیوزی چیزے استیں، آئی ءَ ما ادا دیت کناں۔ ایشی چہ ابید ایش کہ ہما کارمرد کنگ بیتگاں ہیش ٹیگ، ہیش ٹیگانی سرا چوش کہ کلک تو بکنے، ہیش ٹیگ بلوچی کموکی چو بدزیب کم پروشیت، بلے ہیش ٹیگ اگہ تو بجنے، ہیش ٹیگ شری ایشیں کہ ہمینچو کہ ڈاکٹر اللہ نذر ءِ اسٹیٹمنٹ و بیان و گپ و رپ اشتا ہمے ہیش ٹیگ سرا آ درستاں تو دیت کنے۔ روبوٹ ءِ ہنچوش کہ من گوشت کہ آئی شری ہمیشیں کہ ایڈمن ہم نزاناں کہ تو آئی ءَ سبسکرائب کنگ ءَ، بزاں تئی اے یک مزنیں جیڑہ مئے گورا کہ باز مردم لوٹی کہ آ ریڈیو زرمبش ءَ ہمے رنگ ءَ کارمرد بکن کہ کس مزان کہ آ ریڈیو زرمبش ءَ گوشدارگ ءَ کارمرد کنگ ءَ انت۔ و آ دگہ مردم کہ سبسکرائب کنوک استاں، آ دگہ ہم مزاناں کہ ادا کئے گون انت و کئے گون نہ انت۔ واٹس ایپ ءِ تہا ایش اے نیست انت۔ واٹس ایپ ءِ تہا گروپانی تہا ہمینچو مردم استاں، آ دگہ مردماں زانت کناں کہ اے گروپ ءِ تہا کئے گون انت، کئے گون نہ انت۔ چینل ءِ تہا ایڈمن زاناں کہ تو آئی ءِ گروپ، آ چینل سبسکرائب کتا، آ تئی نمبر ءَ تو وتی وڑا ہم ٹیلیگرام ءِ تہا چیر دات کنے، بلے تو ہما نامے کہ دئے، ہما نام اودا گندگ بی کہ اے پلان پلان مردم سبسکرائبر ءَ، بوٹانی تہا کس اے گپا زانت نہ کن۔ و بوٹ ءِ نشانی ایشیں کہ بوٹ ءِ رنگ نیل ایں، ہما آئیکان، و چینلانی آئیکان آ ریڈیو زرمبش ءِ مدامگیں آئیکان ایں، سبز و سور کہ بلوچستان ءِ زمانگی بیرک بیتا و استار نشان کہ ریڈیو زرمبش ءِ سائنسی راہ و راہبندانی کارمردی ءِ یک چیدگے کہ بی این ایم ءِ بیرک ءِ تہا ہم است۔ ایشی تہا دگہ چوشیں مشکلیں گپ نیستیں و مئے یک رندے پدا گوں شما ہمے لوٹ بیت کہ شما ریڈیو زرمبش ءِ بوٹاں یا چینلاں سبسکرائب بکنت۔ اے پہ شما ہم گہتریں و پہ مارا ہم گہتریں کہ ما آر زیڈ تو وہدے کہ ایٹ the rate ءَ پد آر زیڈ تو بنویسے، تو دیست کنے کہ درائیں روبوٹاں ہم دیست کنے۔ پدا اگاں تو ایشاں چہ ابید چینلاں بروک بروٹے گڑا ہر یک چینلی ءِ وتی نام است انت۔ بلوچی ءِ زرمبش تیوکا بجاں۔ ریڈیو زرمبش بلوچی۔ مئے کوانیں چینل ہم استاں، کوانیں چینل بند بیتگاں، آیانی ہیالداری کنگی۔ نوکیں چینلانی آئیکن ہمیشیں کہ نوک کنگ بیتگ، پیسریگیں آئیکن چوش گیشتر اے رنگیں آئیکن آں۔ ریڈیو زرمبش ہندی ءِ آئیکانے کہ اے وہدی ریڈیو زرمبش ہندی بند کنگ بیتگ، آئی جاگہ ءَ اردو کارمرد بیگ ءَ انت۔